You are not allowed to make the sign of the cross. You are not allowed to put a Bible in there. You are not allowed to preach the gospel. You are not allowed to tikit meshekem silaqate yantin michot bicha selefelek destahin selefelek zgoita abz metsalu gize malati ምንጭ ያገባችሁ ሰዎች አሁን ሁሉ በስጋው ደግሞ ጋብቻችሁን አስደቁት አለም እንደባልና ሚስት ሊያያችሁ ይችላል እግዚአብሔር ግን ገና አልተጋባችሁም ላችሁ ይሄ እንጀራ ከተገዛ 21 ቀን አልፎታል እና ውጪ ነው የተቀመጠው መሻገት የሚባል ነገር የለውም ይሁት ምንም በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን ሰላም እግዚአብሔር ምሳኻትኩም ይሁን አመላ ዓለም ኮንኩም እተከታተሉና ፍቷን ስድራና ከመይ ተቀንዩ ከመይ ተጸንሑ አሜን ና አምላክና ቅዱስ እግዚአብሔር አምላክ ስሙ በአና በደፍማት ፍጥረቱ ዘኸበረን ዘተመስገነን ይሁን እንባርከስ ፍቷን ስጥራና አምነሉ ማንቲ መርሃ ግብርና ከምት ሁሉ ጊዜ ናአኹም ይምህርዮም ይጠቅመዮም ዝበልናዮም ቪዲዮታት ሒዝናልኩም ጽናለና ንስኻትኩም ስድራይ ወንድማ ካብዚ ቪዲዮታት ብዙ ቁም ነገር ከምትቀስሙ ተስፋ ይገብር ከሙ ስድራና ከምት ሁሉ ጊዜ ነዚ ቪዲዮ እዚ ላይክ በመባርክ ጅምርዎ ብትሕትና ንሓተኩም ላይክ ክትብልዎን ከለኹም ብቀሊሉ ኣብ ብዙ ሕሰብ ናይ ምብፃሕ ዕድል ስለ ዝረክብ እዩ ከምኡ ድማ ንዓና ኣብ ዝቕፅል ስራሕና በርቲዕና ሞራል ጌርና ክንሰርሕ ስለ ዘበረታትዓና እዩ ከምኡ ውን ንፈለማይኩም ነብዚ ቻናል እዚ ዝተቐልቅልኩም ስድራ እንድሕር ሓደሽቲ ዝመፃኹም ስድራ እንድሕር ኣሊኹም ድማ ሳብስክራይብ ብምግባር ስድራና ክትኮኑ ብትሕትና ንሓተኩም እምባር ከስፍትዋን ስድራይ ናብቲ ቐንዲ መርሃ ግብርና ክወስደኩም ሰናይ ምክትታል I saw a glimpse of a small video. I saw a grave, a haunted grave. That's what the Abrahamic faith is, a haunted grave, empty. But there is evil spirits there. The church that is built there, there are three, church, mosque, synagogue. All of them is a grave. For me, it's a grave and a haunted one. The church, you are not allowed to put a cross because it's an offense to the Muslim. You are not allowed to make the sign of the cross. You are not allowed to put a Bible in there. You are not allowed to preach the gospel. You are not allowed to say Jesus Christ is the Son of God. It's an offense to the Muslim. Then what kind of a silly unity is this? Evil unity is this? You build a church without a cross, you're ashamed, and you call yourself a Christian, Abrahamic faith. Please, please, people, wake up. You need to find a church that will take you to Christ. Enough of this nonsense. The Pope said, the Cardinal said, the Bishop said. If the Pope, the Cardinal, the Bishop talks nonsense, get lost. I want to find my Jesus. I don't want you, my dear friend. If you're not going to take me to the Lord, I want to find someone that will. Yeah, zama baziom bishop Emmanuel mtibahalu azium azium tabaa zkhonu bidifrat zarabu abgize covid abgize kitabet neberlu gize sele hizbom zitabaqu zneberu azium azium tabaa zkhonu abboyom link ab taht gerfalkum ye natom channel allo buzuh kawkeetum kitmaharu tkhuliqum ብዛዕባ ምንታይ እዮም ክዛረቡ ፀኒሖም ብዛዕባ ኣብርሃሚክ ፋሚሊ እዮም ክዛረቡ ፀኒሖም ቅድሚ ሕጂ ብዛዕባ ኣብርሃሚክ ፋሚሊ ወይ ከዓ ክርስላም ኢሎም ናይ ቤተ ምስልምና ናይ ክርስትና ናይ ኣይሁዳውያን ጥምረት ንምግባር ኣብርሃሚክ ፋሚሊ ኢሎም ኣብ ኣቡዳቢ ማለት እዩ ቤተ መቅደስ ንሰለስትኤን ሃይማኖት ሰሪሖም ከም ዝነበሩ ከምዚ ኣብ ስእሊ ትርእይዎ ዘለኹም ምልስ ኢልኩም እውን ቅድሚ 6 ወርሒ ከባቢ ዝኸውን ናባኹም ብዛዕባኡ ፕሮግራም ሰሪሕና ወይ ከዓ መርሃ ግብሪ ቀሪብናልኩም ነርና ብዛዕባዮም እዞም ኣቦ ዝዛረቡ ዘለዎም እዚ እዘን ናይ ሰለስተ ሃይማኖት ርክብ ቤተ መቃብር እዩ ቤተ ናይ ጥፍኣት እዩ እዚ ኣዝዩ ርክሰት ዝተመልኦ ርክብ እዩ ምክንያቱም ኢሎም ምክንያቱም ከመይ ኢልኩም ቤተክርስትያን ብዘይ መስቀል ክትሰርሑ ትኽእሉ ምክንያቱም ኣብቲ ቦታ ናይ ኣብዚ ስምዕ እዚ ዝገበርዎ መስቀል ክግበር ኣይፍቀድን እዩ ብዛዕባ ክርስቶስ ክስበኽ ኣይከኣልን እዩ ምክንያቱም ብዛዕባ ክርስቶስ ብዛዕባ መስቀል ኣንፃር ምስልምና ኣንፃር ኣይሁዳውያን
سرعه سله زخونه بزعبو كسبه هاي كانيو جاست بولي كيدان تراي مالتيو حدش كيدان زيبلو كريستوس زيبلو مسقال زيبلو ركب سله زخونه ميلكم نبيتا كريستيان بزي مسقالن بزي كريستوسن كتهانصو تخئلو اذ نغر زي ازيو زرخا سايو اذ نغر زي ناي مقابر بوتايو ناي موت بوتايو ناي طفات بوتايو ناي رخصت بوتايو نابليوم كمهرو صانيهم ناي بحق ناي بحقي بزعبا كريستوس بزعبا مسقال زي سبخلو كريستنا كريستنا يكونن كنفلطو زغبانا مالتيو بزعبو يوم كزاربو صانيهم اوريدي اب فيبراري اب زحلف ورح مالتيو قلت عصر تشدشتا تمرقو نايزان ثلاثة ناي هايمانوت ناي كريستنا ناي مسلمنا ناي ايهوداوين ناي ايهوداوين مكراب ناي كريستنا بيت مقدس مسلم دما مسجد سريحهم امرقو ودي اميهم از علامو دما نمتاي كم زخونا قدمي حجنا يرنينا اب عالمنا اتبسور زنقساقس ناي دابيلو صراحة فتسام زخونا اب عالمنا حدا هايمانوت كهلو يزدلي One World Religion كمون حدا منغستي خدلي يزدلي One World Government كمون دابلو نخلو سرعات اب حاد تقليلوم نايمو كوتسار عسير كان نايم حاز كمون بستفلا نيجر عسير كان ندابلوس نتزمس حساو مسيح كنز قزا حزب عالم كقزا نايم قبار سرح يزلوهم سلازي كنا كحلنا فتوان سدراي نزو ما بود ما اغزابير املاك ادمن طعنا نيهابوم لينك اب تحت خغر فالكومي اسكي نابت زقصل قال اي فيديو دنا دم انا خيت غابچ اسكو موت نو انديسكا كوندمينيم نو اندي نانت اديس ابا اوس 56% غودانا لا يميوطو حصانات بتفاتو بيتسبوچ مكنيات نو يلال 56% حصانات ميدا لا يودقوت بنزين ميسبوت እየራባቸው ነዳጅ ሚመጉት ራሳቸውን ለመርሳት ብርዱን ለማሸነፍ ከነዳጅ ጋር ሚታገሉት ራሳቸውን ሚያሳብዱት ከምን ይመጡ ይመስሏቸዋል ጥቂት መሸከም ስላቃተ ያንተን ምቾት ብቻ ስለፈለክ ደስታህን ስለፈለክ ጥቂት ስለምታኮርፍ ባለመታገስሽ ባለመታገስሽ ምክንያት ይኸው 56% ጎዳና ነይ በሐቂ عبي ملغتيو ممرنا انتايلو انتايلو خمهرنا تانيحو عب سب حادار عب مونغو سب حادار متعق متعقستي سلازت افقا سكن عقس سلازي كالنا سب ايناخ بدل انكالو تعقسنا سلازي حالفنا ايو سب ايتناخ تطف انكالا تعقسنا سلازي حالفنا ايا كنت اواور بزي مخالنا عب زي حج ساعات سب حادار تعقست سينو مالو سب اي نسبيتو واغا خفيلو نابتزلاتو هاجر عد سلسته دقو عد اربعته دقو نابتزلاتو هاجر مسمصا نسب ايات تطلملو غزي سبيتون لك خمو نسب ايات عقيسا يحلفا بزح نغر حلفا تصبيا حادار يلا نابرا يلا زتصبيتو سب ايا دما قبل علي ادما بخال سبيتي تكيو خزمن كله نريلو زمني بزو حسابات اندا دولو خمس سلازبلوني محوات نغر كن كنفلطو زلنا اغزابير نزي خمس عينت نغر قبل ال حدار ززمو نسب ايوم نسبيتوم ابقدم اغزابير زاتو قال كيدان رسيعو نسب ايومن نسبيتومن زفتحو اغزابير يصيفوم كمزي زبلنا ملكياس معراف كلتا كافقدي عصر تربعته كنا نببك لنا كمزي زبلنا نساتن بزوتكم سبك عالكيدانكم نبرا نساتكم قنا نتي عبقدم اكزيابير زاعتكم عالكيدان عفرسكم اكزيابير حادا اكالن حادا منفسن دو اي قبركم منيو سلامن تايكا نزي قبرو نايب حقي حزب اغزابير زخونو دقم انت ختولدلو اليو امبارسي غزار سخوم حالو نتا سبيت قال كيدانو حاده اكو ايطلما مفتاح اصلي ايبلنا اغزابير انت ايبلنا مفتاح اصلي هو ابلعلي سبيتي كيدانو كمز زبل عامص نزعمص سب اصل او اي ابلعلي قال كيدانو كمز عينه تكبر نسب ايو زفتح نسب ايا تفتح اغزابير انا
እጸልኤ ስለዚህ ንበዓልቲ ቃል ኪዳንኩም ከይትጠልምዋ ገዛ ርስኹም ሓሉ ይብል እግዚአብሔር አምላክ እስራኤል ይብለና ሚልኪያስ ምዕራፍ 2 ካፍቅዲ 14 ንስኹም ንብሙሉ እቲ ምዕራፍ ክተንብዎ ትኽእል ኢኹም እግዚአብሔር ብጣዕሚ እዩ ዝፅየፎ ፍትዋት ኣሕዋተይ ኣብ ልዕሊ ቃል ኪዳና ካልእ ሰብኣይ ምድራብ ቃል ኪዳና ምውራድ ቃል ምፍታሕ እግዚአብሔር ኣምላኽ ማዕርኽ እንደይ ከም ዝፅየፎ እግዚአብሔር ኣምላኽ ማዕርኽ እንደይ ከም ዝፀልኦ እዚ ቅዱስ መፅሓፍ ይነግረና ሰዓንቲ ዕግዝትና ኣብ ሓዳር ተፈላሊና እግዚአብሔር ኣይተሓጎሰልና እቶም ዝወለድናዮም ፍረብርክና ዝኾኑ ደቅና ድማ ኣላይ ስኢኖም ኣብ ጎደና ከይወድቁ ክንጥንቀቕ ይግባአና ፍትዋን ስድራይ ስለዚ ናይ ብሓቂ ዓብዪ ዓብዪ ትምህርቲ እዩ ኩላትና ከም ንመሃረሉ ቁም ነገር ከም ዝረኸብናሉ ተስፋ ይገብር እስኪ ንቐፅል ናብቲ ዝቕፅል ቪድዮ እዚ ጎይታ ኣብ ዝመፀሉ ግዜ ማለት እዩ كلهم ينتقل لهم على تي ايوه ያ ጎይታ መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ዝመፀሉ ግዜ ቀረባዩ ርሑቕ ኣይከውንን እዩ እዚ ክንሪዮ ዝፀናሕና ድማ ጎይታና መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ምስ መፀ ቅዱሳን መላእኽቲ ነቶም ሕሩያኑ ካብ ዝተፈላለየ ስፍራ ከም ዝእክቦም ቅዱስ መፅሓፍ ይነግረና ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 24 ካብ ፍቕዲ 31 ክነንብብን ከለና ንሱ ንመላእኽቱ ብብርቱዕ ድምፂ መለከት ክልእኾም እዩ ንሳቶም ድማ ንሕርያቱ ካብ ሓደ ወሰን ሰማይ ክሳብቲ ሓደ ወሰን ካብ 4 መኣዝን ክእክብዎም እዮም ይብለና ነቶም ሕርያቱ እግዚኣብሔር ዝመረፆም ኣብ ምፅኣቱ ክርስቶስ ክመፅእ እንከሎ ቅዱሳን መላእኽቱ ልኢኹ ነቶም ሕርያቱ ካብ 4 መኣዝን ነዚ ኮ እዩ ውሉድ ካብ ወላዲኡ ክፈልየ ሰበይቲ ካብ ሰብኣያ ክትፍለያ ወለዲ ካብ ደቆም ዝፍለይሉ ግዜ ክመፅ እዩ ማለት እዩ እግዚኣብሔር ብክብሪ ብቅድስና ካብቶም ንሱ ዝሓርዮም እግዚአብሔር ቅዱሳኑ መላእኽቱ ልኢኹ ካብ ወሰናስን ካብ ኩሉ መኣዝን ወሰናስን ምድሩ ካብ ዝእክቦም ክገብረና እግዚአብሔር ይሓግዘና ኣብ ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 3 ካብ ፍቕዲ 10 ክነንብብን ከለና ከምዚ ዝብለና ፍትዋት ኣሕዋተይ መዓልቲ ጎይታ ግን ከም ሰራቂ ኮይና ክትመፅ እያ ሽዑ ሰማያት ጥዋዕዋዕ እናበሉ ክሓልፍ እዩ ፍጥረት ሰማይ ብሓዊ ነዲዳ ክትመክኽ እያ ምድሪ ኩሉ ኣብኣ ዘሎ ነገር ክነድድ እዩ እዚ ኩሉ ከምዚ ኢሉ ዝጠፍ ካብ ኮነ እንታይ ዝዓይነቶም ሰባት ኢኹም ክትኮኑ ዝግብኣኩም ነታ ኣምላኽ ዝመፀላ መዓልቲ እናተፀበኹምን እናቀላጠፍኩምን
بقدوس هيوتن بفرحات اغزابير كتنبريو زغباكم اتا معلتتي سمايات بحاوي كمز تف فطرت سمايكا برسني كمز مكخ كتجبر يا نحنا غنا كم تتسفو صدقي زنبرلو حدش سماين حدش مدري نصبلنا يبلنا ريخوم نتوم نايغويتا مصات كميلنا خنصب خنزغبانا از قدوس قاري زنغرنا بقدسنا بفرحات اغزابير نهيوتنا حالينا كنصب يغبانا اذا نبرلا زلنا عالم اندارغت ياتمص زلا كتحالف يا سمايات كحالفيهم كلهم كحالفيهم بحر غويتا خمصيو نغرغن غويتا خمصن كلو بدنغت كم سراقي كيمصا هيوتنا خنحلو يغبانا يو بفرحات اغزابير كنبر يغبانا يو اسكي ناب تزقصل فيديو نخيد يا زي ويتانا مرهنا يسوع كريستوس ندانا بعي ينان رزلنا نبحك اي زغرميو مخنياتكم كريستوس نعين عقوم زخفلنا واغا بطعمي وزحيو بجنزب تمنا كنكفلو عين خلينا بزبلجو دايموند اوارق زيهم كلهم تأكيبهم كريستوس نعين عقم زخفل النواجا كخفلوا أي كولونيوم نخمو خايم نتحدى إنكو ودو بملأخ معلم نعلمنا معرخ ندز زف كرام على تيو نجرجن لومي دك سبات نحنا بجبرنا نجزابير ننبع وخين هلو نجزابير نحزن وخين هلو بتشوغراف بسن كحات إعتنا نجزابير نجرفو إن كريستوس نجرفو خين هلو سلازي كبير جزيو زي رحلو أن فتوات حواتي كم زتر يوز لكم كريستوس ندانا بعيو إن أنا رأزل لنا زد ما تأمريو قالن أرك زابير مهرنا له نملس نام نسعى نمتع بقدوس قربان تحاتيرنا دما سنة يزخون هي وات نحلف نجزير دما بتسفى نتسبى يوم على تيو بس كنا قصير مهرنا دياكون هنا كهيليو إنه كايل بتعم خبز فتهم أزيوم قالوا خبز بهذا ما مهرانيو زوج تجاز اللوي بتعم بقول كيعني بتعم بتعم يه زفتهم على تيو سكي نسمعيو. أبد كان كذي تكسر من جاك باتشو سويش أقوم له بس قاعدهم قام يشاتشون ناس دكت. عالم دوال الناس ليه يشوف جلاد زير بين جنال تجاك باتشو. عبد الكريم وطاي مرعاهم جبركم مرعاو. عبد الكريم. لازم تبدأ من درجة لبت قاعد كام مفصل يعني لبت بيدرو. بيتا كريستيان بغزيابير فيتنو بيتا كريستيان سو بغزيابير فيت سيقبا ملايك تاجوتا سماياويان ملايك عجبو مي شنيوت سرقنو منفساي سرقنو منفساي كالونا دمو يملايك تتكاراني نمان دولو لنان تقلسو بچفرا ميدرق سرق آغان انت مقابسو سلزي كريستيانو چوناچو ما تماسراچو تتمقاچو ملايك تن متراس سيقبا لمن آغان انت تتراناچو سرقاچو بنيام أمر الدراش الدراش وتشاچو أغان أنتي تفرالو مين تكسل بمن أنت الدراش وتشاچو هاي غرب ما الله لك أغان أنت ما الدراشة بتعمي أمر السيتاي وستوهاتو إني عم تكسل سوري على مين تكلمك نفس نبي حكي بفضل لك عبد السدد عبد قالت فلت قال ترن في الكا حد أرجع تجبر تولد زمر بقى حد أرزل لك أي مسلكا ويكا من قصة زفلت أو حدار غيركا بكا حقاوي لنا نخيط سابات علينا أزقن بتعامي بتعامي جي قايو أبقن إكزيابهير زي تقبر مرعا إكزيابهير أيك بلوني أمون قوزهم كلتا سابات دما زقب ركب سقاو ركب دما كم زموتي زي قصار أبقن إكزيابهير كيرنا الكيدان زي آسر نايو نإكزيابهير أبقن إكزيابهير كيرنا أفلت أو زي هاب نايو بيت كريستيان كيدنا قال كيدان زي أسرنا السبات قال كيدان
أبكر مجزابير أي فلتني من ألبات من جست خفر تخليه سبات خفر يخليه مجزابير جن أي فلتوني بتقدس زخنة مرعى نحن جبر نكلنا دم ما يزبل زلو بتقدس زخنة مرعى نجبر كلنا دم ما قدسان ملا أختي مزمتونا مجزابير مسك قدسان يزرك كاب مجزابير مسك قدسان ملا أختي مسمي بيتاتن كلاتهم يزرك كابو مخنياتهم مرعى قدوس سلزخنة سلزي بزي عبيت كرسان نجبر مرعى قدسان ملا أختي مزك كابونو زك زمتو زعدم مالتي نجرجن بجويلا بس عسعيد بيش أفرا نجبروجن بأنت أرو كم تعب بيتك رسانن أبكر مجزاهير قال كده كنا أسر كلنا كدوسان ملا أخت تحقق سو مجزاهير هم زعجبونا بس عسعيد بجويلا بيش أفرا نجبرو عبد دراشات نجبرو ناي مرعد ما بأنت أرو من كم زمت أو من كم زعندرلو أجان أنت كم زعندرلو إيوه كنا قرنا نازني حسلازي أتوم بزيف لا تسقاب حجز أنا حنا قال كيدان عم منجست ترى حجرنا ينايلنا أب قدمي بيت كريستيان كيرنا قال كيدان زي أسرنا سبات قال كيدان نقدر بيت كريستيان كابانا اتدليون نقدر شي شاي سلز قبرنا يكونن بزحت عدمات سلز سوى عنا يكونن مرعاتن مرعاون بيت سبن ترى حكيركم أب قدست بيت كريستيان أب قدمي زيابير قال كيدان كأسرو تخليهم إذا خن قبري قبعنا يو بيت كريستيان دما كابانا تصبيو نغير زي معناتهم نحنا دك كريستوسينا تبهيلنا معتب اسيرنا كلنا يزبل زلو معتب غيرنا بربعان بسمانه تطميقنا ولد سلاسي كوينا دك اغزابير كوينا كميلنا بز نغير زي نمرعو ايو زبل زلو مو اغزابير املاك ممهرنا عاب ادمن صقان يعدلو كلاتكم دما اتوم قال كيدانا بيت كريستيان كيركم زي اسركم كيدكم قال كيدان كتاسرو نلابو مالتيو زيا فيديو زيا نيم هو داتا فيديو سكي كلنا في اللايكا ثم أبسد الزلنا سبات أبن بالعو أبن سديو خنتنك قال لنا لو ما خاب إنجرا أمس يوم اللو سكن رأيو تايكم زخونا هلو قدوتشي يو لا تشي إنجرا تتجزا هاي عندك أنا الفوتال نا وجهني تكملتو مشاجت ميبان نجار اللوم يوت منم نجار الشاجتهم عينو من دمارة نيالو هاي عندك أن ملو يوت منم نجار هلونا من ناني بيت أهم زندرو فراو من بيجاب بيتنا عند إنجرا هاي عندك الملو يا ساي شاقت منم ساي هون ميك أمتاو نا من يجتاج أمر بيتنا من يجبل لنا يعلنو ميجار ما شو نجار نيه بيت وست إنجرا سجاجر بزوج زي كوي ميبالو أرات كنو أرات كن راسي هون نج نج نجار تال تال يا رجب تال إيه كم منم نجار اللوم منم نجار بتأمنو مياس فراو نينجا من يجتاج أمر بيتنا دميساتوننا በጣም ያስፈራል 21 ቀን ሙሉ ውጪ ተቀመጠ እንጀራ ምንም አልሆነ እንግዲህ በዛባ እንጀራ አንተይ ተማፍልጦ ዘለኩም አፍ ኮመንት ጻፉና ዘሐፍተን አንተ ያክትብ ጸኒሃ ለ21 ሐደን ማዓልቲ አብደገዩ አፍሪጅ አይኮማን አይኮነን አብደገዝ ተቀመጠ እንጀራ ይው ለ21 ሐደን ማዓልቲስ አብደገ ገሬዮ አይተበላሽን ገለኳን ጣብ ጻዳ ጻዳ ሲ አሸየበና ያትብል ዘላ ጻዳ ዝኾነ ነገር ሲ كبلاشو اي قال انت اي غيروم يوم زبلو عنا زلو من هالبات من نوحي اكس كي بلاشو قال لك كيميكال يتقابو خير لو دقق قال لنا انت خيلنا او غزانا سنكيتنا نبلع تزي كيلنا كن كاب نغزو ام سبات كنفلط علينا كم زي عينت انقاقي كنكبر علينا مالت 21 حدن معلتي انجرا نفلطو اينا ساس سنكتتو اربعه معلتي تحدى عبد القصني حسي يبلاشو زين إسران حادن معلتا أبدقز أني حو كبالا شواي كالن سلازي سنتاي يوم جيرو ملو كيميكال دو جيرو ملو متس أنحي كيبالا شو كيسيب ويكا كي عسو دي زبهال بتقرينيا كي عسو سي غالا كيميكال دو جيرو ملو خونو انتاي يوم جيرو مزبل عنا زلو يلا تبل زلا أتو ما بسدر زلنا نتنقا كابي كامن نغزا لنا كنتنقا يبقى نايو مالتيو إزي نيرو نيلو ما عانت مراها قبرنا كمز تمهاركم له قال أنا جر كمز قسمكم له تصفى يجبر فتوان سدراي عبز قتصل بخالد تحسته سقام الرقب دما سلام فقر ناي زيابير ناي مي بتحشين دينجل مريم تقولوا تنملجا ناي هاي قالوا ليك أنا ملاك كندوس ميكائيل دما حلوان رديت ناي فلنا أي فلين عندبلنا سبحات لك زيابير ولا ولادي تدينجل ولا مسك الكبر آمين